اے ویڈیو ءِ توکا کہ اے چیزا شما گندگا اتاں، اشیا مئے کرا کراچی ءَ پیر پتر گوشنت، لیب، دمال وغیرہ گوشنت۔ اے وتی منا یک علاجے کہ مردم اگا جنے گی، سحرے بی، او اے علاجا کنا۔ او گپڑے گپڑے زر گراں، 50,000، 60,000، 70,000، اور مردما رد دیں چونیا۔ اور اے علاجا گوں شریعتا ہچ کار نہیں۔ اے خرافاتاں، اے بدعاتاں، اے بلکیں شرک تک مردما سر کناں۔ اور اے ویڈیو تہا ہم اے واجہ جو استے اللہ سبحانہ تعالی چہ ابید غیر اللہ توار پر جنگے۔ یا غوث پاک مدد۔ انا للہ و انا الیہ راجعون۔ مدد کنوکے ذات اللہ سبحانہ و تعالی۔ اور قرآن پر چہ ہمے چیزا کہ اللہ چہ ابید دگہ کسی کرا دعا مہ لوٹے۔ فلا تدع مع اللہ احدا۔ پدا اللہ گوشی، ان تدعوہم لا یسمعوا دعاءکم انک لا تسمع الموتی۔ یعنی اللہ چہ ابید دگہ کی کرا دعا مکنے تاں۔ شما اشانی کرا دعا کنے، پریات کنے، اشانا توار پر جنے، شمئے تواراں گوش نداراں۔ تو مردگا وتی آوازا گوش دارینت نہ کنے۔ او قرآن پر اے وڑیں آیاتاں۔ انگا لاتے مردم کایاں گوشی، نا نا ملا، اے و ولیاں، اے ولیاں۔ جی ہو، اے ولیاں۔ اے شیطانانی ولیاں۔ اے اللہ ولی نہ آں، اے شیطانانی ولیاں۔ مردمانا رد دیاں اور جن و شیاطین خوش کنگایاں۔ پدا انگا مردم گوشاں، نا نا ملا بچا، اے کارچ وتی لاپا جنگے، اے کارچ اشیرا ہچ اثر نہ کنگے۔ اے یا کہ اشیرا کنٹے کارچے کون اشیرا اثر نہ کنگے، یا ہمے کارچ بدے منی دستا من لاپے مانے کنا چارا باری چتو اے کارچ اثر نہ کن اشیرا۔ اے ہم ٹریکاں مردمانا رد دیگے کہ بچا ما کارچ وتارا جنگے مارا ہچ نہ بیگے۔ گڑا اے دگہ ہچ نہ، شمارا رد دیگیاں، شمے زراں برگیاں، شمے مالا برگایاں۔ اے شمئے زر و مال انگا انچو اہمیت نداراں، بلے مستریں چیز شمئے ایمان ءَ برباد کنگایاں۔ اے ایمان کہ برباد بیت، گڑا مردم نقصان بی۔ نقصان چی چیزے؟ آخرت ءِ نقصان، جنت ءِ نقصان، و مردم جہنم ءَ مان کنگ بی کہ آئی ایمان اگا برباد بیت۔ گڑا اے وڑیں فراڈن چے، اے وڑیں ساحرن چے، اے وڑیں دروگ بند ءَ چہ مردم بایدی بہ بچی۔ اے روحانی علاج نیاں، اے جنانی علاج نیاں کہ جن درکایاں، بلکہ اے الٹا جن و شیاطین خوش کنگ بیگیاں۔ اے وڑیں عملا گو، کارا گو، ڈول ڈماکیا گو، بلکہ روحانی علاج ہستے جو سنتا چہ ثابتا، قرآن چہ ثابتا، قرآن وانگا گو، دم جنگا گو علاج ہستے، یعنی کہ علاج نہیں۔ بلے اے کہ علاج کنگ بیگئیں دین نام سرا، اے دروگے و غلطے۔ و بایدے ایشی ءَ چہ ما وتارا دیر بکنیں اور مردماں ہم آگاہ بکنیں۔ اے پیر پتر، اے دمال و لیب و بگر و بدار، ایشی ءَ گوں شریعت ءَ، دین ءَ، علاج ءَ ہچ تعلق نہیں۔ سلامت باتے۔